سلام و درودی به پایان عرض میکنم مخلصان برنامه‌های تلویزیونی ورزش. اینک باز هم فردوس خورسند چیزی رو میگوید که کسی نگفته است. رفتیم. خبر رو گوش کنید حیران نشوید. یک پولدار انگلیس با نام کیم بیتس که زمان دسته‌های چلسی و لیدز یونایتد رو سرپرستی میکرد دیروز در یک مصاحبه‌اش با اساسیاسیون فوتبال انگلیا مراجعت کرده گفته است که دیگر اجازه ندهند که خارجی‌ها مالک دسته‌های انگلیسی باشند. با اندیشه او محض همین خارجی ها سبب می شوند که آینده فوتبال انگلیسی رو به تنزل می نهد. او گفته است که منچستر یونایتد حال حاضر در دست آمریکایی ها است. لیورپول باشد به آمریکایی دیگر تعلق دارد. آنها از روز اول آمدنشان به انگلیا در حال گفتند که بیاید یک خیلی میکنیم که در انگلیا نام به نام دو دسته باشد. دسته هایی که آمریکایی ها مالک آنند. بگذار این دو آمریکایی از مرز ما گم شوند. روید از اینجا. گپ سر آن می رود که اساسیاسیون فوتبال ما خیلی سست است و آنها میترسند به آمریکایی ها اجازه مالکی یک باشگاه انگلیسی رو ندهند. پولهای زیادی را از انگلیا به آمریکا میبرند ولی یگان خیلی انداز نمیسپارند. بگذار نه تنها آمریکایی ها بلکه دلخواه مالکان خارجی باشگاه های ما از اینجا روند. گفته از کیم بیتس. از یک جهت کیم بیتس حق است ولی وقتی آدم زید خود گپ میزند با قول ایزا نمیکشد. همین کیم بیتس 18 سال پیش خودش دسته چلسی را با تاجر روس رومان ابراموویچ فروخته بود. بعدا دسته لیدز را نیز با یک تاجر بحرینی صلاح نورالدین فروخته بود. اینقدر ناموس ملی که داشته است با یک انگلیس خود ارزانتر نفروخت. آخر چی گفتید؟ همه درباره رفتن‌های مسی از بارسلونا با PSG حرف میزنند. سوی دیگر پدر و اگنت مسی خورخ مسی سیرهای آینده را آشکار میکند تا رسانه‌های اطلاعاتی کمتر افسانه بافی کنند. مردم با قول من دو پای در یک موزه میگفتم که مسی به هیچ کجا نمیرود. باز یک بار دیگر میگویم مسی به هیچ کجا نمیرود. دیروز ژورنالیست مشهور ورزشی خوسه آنتونیو پانستی در افیر تلویزیون های اسپانی گفت که بعد مغلوب شدن از PSG پدر مسی خورخ مسی و نمایندگان دسته پاریژی قرار بود در جمهوری دومینیکن در خانه سراینده مشهور خولیو ایگلسیاس در مورد گزارش به قول عصر گفتگو گذرانند. اما با اطلاع پدر مسی این واقعی را بعد در انتخابات پرزیدنتی باشگاه کاتالانی غلبه به دست آوردن ژوان لاپورتا با تأخیر نه بلکه قطع گردانید. ژورنالیست که شاهد این قطع‌شوی بود همچنین از زبان پدر مسی در این مورد مثال آورد که آینده مسی این خیلی تعرضی شده است. مسی برای 2 موسم دیگر در بارسلونا میماند و بعدا با دسته اینتر میامی که مالکی آن را سابق فوتبالباز مشهور دیوید بکهم بر عهده دارد شرطنامه همکاری خواهد بست. اما از این ژورنالیست پیشگویی او را در این مورد پرسیدند. میدانید چی گفت؟ من با این 50% باور دارم که مسی این تابستان از بارسلونا میرود. و در جای شهر یک نفر نوشته است که در بالا اون خیلی گپ زده که گفته مسی تمام نمیرود. پرزیدنت نوی دسته بارسلونا دسته عجیب ساختنی است. اگر نقشه های او عملی گردند مطمئن باشد که بارسا به سطح قبلیش برمیگردد. حملگری تازه مشهور دسته باروسیا ارلینگ هالند نشان اساسی دسته کاتالانی قرار گرفته است. لاپورتا میخواهد اطراف هالند و مسی دسته را سازد که قادر باشد تا جایزه های بزرگ اروپایی را به دست بیارند. لاپورتا کوشش دارد تا در روزهای نزدیک با اگنت هالند مینو رایالا واخوری انجام دهد و موضوع گزارش نروژی را بررسی نماید. ژوان لاپورتا وعده داده است که نوبسته از مشکلات های مالی مبلغ برای گزارش هالند را می‌یابد با شرطی که جانب نروژی و باشگاه آلمانی در این موضوع با موافقه بیایند. حال حاضر برای قرض 200 میلیون را از میان بردن باشگاه معاش فوتبالبازان و کارمندان دیگر دسته را اختصار میکند. او گفته است که برای بودجه باشگاه را نجات دادن اول دسته غلبه آور ساختن در کار. از این رو در برابر هالند لاپورتا در مورد گزارش دیوید آلابا، ممفیس دپای و سرخیو آگوئرو نیز روزهای اخیر حرف میزند و شاید که این بازیگران را ما موسم آینده در دسته دوست داشته شما ببینیم. این کارهای لاپورتا به نظر یک نوع توکل کاری میرسد. اگر با این بازیگران موفق شود خوش به حالش، در صورت موفق نشدن قرضها زیادتر می شود و این دسته شاید 10 سالهای دیگر به خود نآید. اما برد ما مخلصان این است که آنها قرضدار می شوند یا نه پروا نداریم. سر کایغم گروس ندارد. چی گفتید؟
дар корти теннис ҳам гапҳое ҳаст ки роҳат мекунед. як теннисбози навтулии 17-сола аз Дания ки ҳоли ҳозир бо ҳунарнамоиҳояш мухлисонро ба ҳайрат овардааст, сархати расонаҳои иттилоотӣ қарор гирифт. ин ҷавон Холигер Руне ном дорад ва аллакай дар чорабинии машҳури ATP 250 ба марҳилаи ҳасвӣ баромад, аммо ороиши мӯи сараш диққати бештарро ҷалб кард аз оне ки ҳунарнамоии хуб дорад. ӯ мӯи сари худро он гуна оро додааст ки онро бештар хонумҳо ва духтаракони кӯчак истифода мебаранд ва имрӯзҳо дар шабакаҳои маҷозӣ ороиши мӯи сари ҷавон чӣ гунае гуфтем аз кулли мусобиқа дида бештар муҳокима мешавад. баъзеҳо қабул доранд, ҷониби дигар ӯро ба дағал карда гӯем занмиҷозӣ як нав муттаҳамкорӣ мекунанд. модари Холигер Руне дар як суҳбати телевизионӣ гуфт ки бо сабаби хуруҷи вируси корона дар Дания дари кулли сартарошхонаҳо баста аст. мо барои мусобиқа акнун ба Сантьяго омадем ва ин ҷо моро танҳо атрофи меҳмонхона иҷозат аст ки сайру гашт намоем, яъне ҳуқуқи дур рафтан аз ин ҷоро надорем. баъдан мо ба хулосае омадаем ки ба истилоҳ резинчаҳои niqоби тиббӣ истифода бурда мӯйҳоро бубандем то дар вақти мусобиқа халал нарасонад, гуфтааст модари Холигер Руне. ҳаминро барвақттар гуфтанд дар кор. одамо кин чиҳо фикр карданд? хабаре ки дирӯз фазои варзиширо ба ҷунбиш овард. журналисти пойгоҳи хабарии машҳури Эл Чирингито Хосе Педрерол дар эфири телевизион гуфт ки баъди бохти дастаи Ювентус аз Порту агенти футболбоз Криштиану Роналду Жорже Мендеш бо намояндаи дастаи шоҳона дар мавриди баргашти футболбоз ҳарф заданд ва шояд Криштиану Роналду ин тобистон ба дастаи Реал Мадрид баргардад. ин хабарро президенти бошгоҳи шоҳона тавассути пойгоҳҳои иттилоотӣ расонаӣ кардааст. президент ҳамчунин илова кардааст ки мо ин гузаришро ҳатман мавриди таҳлил қарор медиҳем ва кӯшиш мекунем ки ин ба нафъи бошгоҳ ҳал шуда бошад. ман фикр мекунам ин фикри бад нест. баргашти ӯ шояд шаҳомати футболро баргардонад, гуфтааст Флорентино Перес. ва ҳамин тамом. то дидор, хайр.